بسم آب وولد ومنفس قدوس أهدو أملاك آمين بكريستوس كريستيان بولد ولود بمنفس قدوس منفسيان يتبالاتشو يكريستوس بيتسابوش يناتاتشين يكدست دنجل مريم ياسرات بكرات لجوج ولاتشوهم بيالاتشو بيت بوددن بافكرن بجيتاتشين بمدانيتاتشين بيسوس كريستوس فتصوم سلامتا سلام للاتشو دالو كدمياتشين يهنن كان ساعات دقيقة باركو قدسو اغزيابير لزي لتكدسك انا درسونا لنا لكدست سلاسي كبر مسكانا يقباو اتليمنا ناتو ناتاتشين ولاري تاملاك مبزوان لسما اتراروا كبر مسكانا يدرسات يتودداتشو يكدسان ذكر تكتاتايوش هلاتشوهم هليمن دمنا درقو لايك شير بمادرق لكدسانو عند تتاززو بسلاسي سمتك اتشوالو اندازي بادر رقن قطر بكدسانو بركت ناقين يالن نقوان لصادقو عباتاتشين لأبونو كيروس متاسبيا كبرابعال اندهو لسماعات لكدست باربارانا بألتو تذكرو لميلوت لكدسان متاسبيا بسلامنا بتئنا هلاتشن عدرساتشو عدرسان سنكسار እንዲሁም ደግሞ የጻድቁ አባታችንን የአቡነ ኪሮስን ገድል እንዲሁም የቅድስት ሰማዕት ባርባራን ገድል በስላሴ ስም አነባለሁ። እግዚአብሔር በወደደ እንግዲህ እህታችን ወለተ ኃይማኖት በጸሎት እንድትታሰብ ስለፈለገች የጻድቁ የአባታችን የአቡነ ኪሮስን ገድል ገስታ ከኢትዮጵያ ልካልኛለች። በእውነት ለታችን ያገልግለው ዘመኗን ኑሯን እግዚአብሔር እንዲባርክላት ከጻደቁ በረከት እንድታገኝ ሁላችሁም ይሄንን ገልሄንን ቪዲዮ የምትሰሙ እንግዲህ በጸሎታችሁ አስባት ሁለት ኃይማኖት ይያላችሁ። ከዚህ በመቀጠል እንደ እግዚአብሔር በጎ ፍቃድ የጻደቁ አባታችን የአቡነ ኪሮስን ገድል አነባለሁ። ሁላችሁንም የማዛችሁ በክርስቶስ ፍቅር በተለይ ደግሞ በለቱ ተዘክረው በሚሉ ቅዱሳን በአቡነ ኪሮስ በቅድስ ባርባራ በሚከበሩ ቅዱሳን ስም ይህን ቪዲዮ ለምእመናን ታደርሱላቸው ዘንድ በተለይ ሼርና ላይክ በማድረግ አገልግሎቱን ተፋጠኑ ዘንድ ሁላችሁንም እጠይቃለሁ። አንድ አምላክ በሚሆን በአብ በወልድ በመንፈስ ቅዱስ ስም አምነን በእግዚአብሔር አጋዥነት ብፁዕና ቅዱስ የሚሆን የአባ ኪሮስ ገድል መጽሐፍ እንጀምራለን። ጸሎትና በረከቱ ከሁላችን ከህዝበ ክርስቲያን ጋር ለዘላለም ይኑር አሜን። በሮም ሀገር እግዚአብሔርን የሚፈራ ስሙ ዮናኒ የሚባል አንድ ሰው ነበር። በአባቱ ዙፋን ተቀመጠ፣ ድንቅ ስራንም ሰራ። አባቱ ከስራው ስራ ምንም አላጓደለም። 6 ዓመት ኖረ። ስሙ ደግሞ አብያ የሚባል ልጅን ወለደ። በክብርም ደግሞ አረፈ። አብያም በአባቱ ዙፋን ነገሰ። አበዙት ከስራው መልካም ስራ አንድም ስንኳን ደግሞ አላጓደለም። የሚስቱም ስም ሚናሴር ይባላል። 30 ዓመት መካን ሆና ኖረች። ልጅ ይሰጣቸው ዘንድ ወደ እግዚአብሔር ጸለዩ። ሚናሴርም ጸነሰች፣ 2 ልጆችን ወለደች። ታላቁን ቴዎዶሲዮስ ታናሹን ዲላሶርን ደግሞ አለችው። በመልካም አስተዳደግ አሳደገችው። ከዚህ በኋላ አባታቸው አብያ በክብር አረፈ። ቴዎዶሲዮስም በአባቱ በአብያ ዙፋን ነገሰ። ከ3 ዓመት በኋላ ዲላሶር ቴዎዶሲዮስን ከአባቴ ገንዘብ ድርሻዬን ሰጠኝ አለው። ቴዎዶሲዮስም ወንድሜ ሆይ የኔ የሆነውን ሁሉ ያንተ ነው፣ ያንተም የእኔ ነው። ከእኔም በታች የፈቀድከውን የሚከለክልህ ማን ነው አለው። ልጅ ስለሆንክ ነው፣ ግን ጽሜ ከፍዬ አልሰጠህም አለው። በዚህ ምክንያት እርስ በርሳቸው ደግሞ ተጣሉ። ዲላሶርም በሌሊት ተነስቶ ተሸሽጎ ወጥቶ
አደረሰ ወደሚባል ተራራ ሄደ። በዚያም ትንሽ ዋሻ አግኝቶ እስከ 10 ቀን በውስጡ ተቀመጠ። መንፈስ ቅዱስ ኪሮስ ሆይ ብሎ ጠርቶ ለብዙዎች አባት ተሆናለ። በቃለህም እንክርዳድ ኃጢአት ይነቀላል፣ ጽድቅ ስንዴ ያፈራል። አሁንም ከዚህ ተነስተ ወደፊት የአንድ ቀን ሂድና ሂድ። በዚያም ደግሞ በሃይታዊ መነኩሴ ታገኛለ፣ እርሱም የመንኩስና ልብስ ያለብሳል አለው። ይህን ብሎት ከእርሱ ደግሞ ተሰወረ። በማግስቱ አባታችን አባ ኪሮስ ተነስቶ መንፈስ ቅዱስ እንዳዘዘው አደረገ። ታላላቅ ድንጋዮችን ማግኝቶ ወደ ውስጣቸው ደግሞ ገባ። በዚህም ትንሽ ዋሻ አገኘ። ራስ ጸጉሩን ከእግሩ የደረሰ ግርማው የሚያስፈራ ገዳማዊ ሰው ደግሞ ከዚያም በአትም ደግሞ ወጣ። ያም ገዳማዊ ሰው ኪሮስ መነኩሴ ልትሆን ከዚህ መጣህን አለው። አባታችን ኪሮስ ግርማውን አደነቀ። ወደ እርሱም ቀርቦ ተባረከ። ከእርሱም ጋር 3 ቀንም ደግሞ ቆየ። ከዚህ በኋላ ኪሮስ ሆይ እንደ እኔ መነኩሴ ልትሆን ትፈቅዳለህን አለው። አባታችን ኪሮስ አዎ አባቴ ፈጽሜ ወዳለሁም አለው። አባ ብኑዳም ከዚህ ቆየኝ ብሎት ትንሽ ደመና ጠቀሰ። ወደ እርሱም መጣች። በላዋ ተቀምጦ ወደ አስቄጠስ ገዳም ወደ አባ ተረዋ ሄደ። በዚህም ቅዱስ የሆነ ልብስንም ምንኩስናንም ደግሞ ከአበምኔቱ አባ ተረዋ ደግሞ ተቀበለ። ከዚህ በኋላ በደመና ተጭኖ አባታችን አባ ኪሮስ ካለበት ከበዓቱ ደረሰ። ደመናውም ወረደ። አባታችን አባ ኪሮስ ባየው ጊዜ እጅ ነስቶ በክብር ተቀበለው። ከዚህ በኋላ ያን ቅዱስ የሆነ የምንኩስናውን ልብስ ደግሞ አለበሰ። ለአባ በብኑዳም ሰርክ የመላእክት አለቃ ቅዱስ ሚካኤል ሰማያዊ ህብስትና ሰማያዊ መጠጥ ዘወትር ያመጣለት ነበረ። አባታችን አባ ኪሮስ ለአባቱ በብኑዳ እየታዘዘ 40 ቀን ቆየ። ከዚህ በኋላ ከዕለታት አንድ ቀን የገዳም ሰው ወደ አባ በብኑዳ መጥቶ እጅ ነሳው። እስከ ሰርክ ከእርሱ ጋር ደግሞ ቆየ። አባ በብኑዳም አባ ከወዴት ነው የመጣኸው አለው። የአስቄጠስ ከምትሆን ከደብረ ቶና ነው አለው። አባ በብኑዳም ከአስቄጠስ መጣሁ ስላለው ፈጽሞ ወደደው። ያም እንግዳ ደግሞ መነኩሴ የአባ በብኑዳን ማደሪያ አየ። ስራንም ሆነ የዛፍ ፍሬንም በዚያም አላገኘም። አባ ብኑዳን ዛሬ ምን እንበላለን አለው። አባ ብኑዳም ደግሞ ፈጣሪያችን ይሰጠናል አለው። ያም መነኩሴ እኛ ስራ ስር ዛፍ ፍሬን ሰበስባለን፣ ይህ መነኩሴ ግን የማይሰበስበው ለምንድን ነው? እንደኛ ሰው አይደለምን? እያለ አደነቀ። አባ በብኑዳም በመንፈስ ቅዱስ አውቆ ለምን እንደዚህ ታስባለ? እኔም በብዙ ኃጢአትና በደል ያለሁ እንደ አንተ መነኩሴ ነኝ አለው። ይህን ሲነጋገሩ ሰርክ ደረሰ። አባ ብኑዳም ያን እንግዳ ወደ እግዚአብሔር እንጸልይ ዘንድ ተነስ አለው። ተነስተውም አቡነ ዘበሰማያትን ጸሎት ወንጌልን ጸልዩ። የመድኃኒታችን ፈጣሪ እግዚአብሔር ሆይ ሌሊቱን ሁሉ በሰላም አሳደርከን የሚለውን እስከ መጨረሻው ድረስ ደግሞ ጸልዩ። ይህን ሲጸልዩ በዚህ ዓለም የሚመስለው የሌለ ፍጹም ደስ የሚያሰኝ መልካም መዓዛ ሸተተ። የመላእክት አለቃ ቅዱስ ሚካኤል የተዘጋጀ ማዕድና ወይንን ደግሞ የሞላበት ጽዋ ይዞ መጣ። አባ ብኑዳም ቅዱስ ሚካኤልን ባየው ጊዜ ከእጁ ደግሞ ተቀበለ። እግዚአብሔር ቅዱስ ሚካኤልን መልካም አገልጋይ ሆይ የተቀደሰውን ለውሻ በመስጠቱ በብኑዳ ክፉ አደረጋለሁ፣ ስለዚህም በአንበሳ አፍ ይሞታል። ይህችም በረከት ከእርሱ ትከለከላለች። ይህችም ህብስት እስከ ዕለተ ሞቱ ምግብ ትሆነው ዘንድ በበረሃ ለሚኖር ስሙ ፊልሞና ለሚባል መነኩሴ ሰጠውም አለው። ቅዱስ ሚካኤል እግዚአብሔር እንዳዘዘው አደረገ። እነዚያም መነኮሳት ደንግጠው ያን መነኩሴ እኛ በእርሱ ላይ መምህርና ፈራጅ አድርጎ የሾመን ማን ነው? እኛ ምን ጎዶን? ቃል ከሰማ በኋላ
فلسمو عزنه وده مادريوم هيدو تان قوموته بماغستو انقدا استناقاجو منوكسي مموتون عايتو لقدسان منوكسات نقراجو قدسان منوكسات بسموكزي يمنوكسي كأكزيابير وغن عايد اللم مالو بمنوكساتو مبوتا يك أببر زند دمو أكباب عايد اللم بلو كقداز ماتشو قوش دمو كأببروت نفسونم ملايك تسألمت وصدوات بزيان قزي جمرو سماوي هبست كأباب نودا تكالكالة منم منم إهل سايك أمسو سوستك أنم دغمو قويي كازيبو هالا مرر ربلو هالك سو لجو ككيروسون لجي هوي سيطان وده ماداريات جبانا ين ياغي ينات النگر من دنو هالو كدوس كيروس أباتي يا منوكسي وده باعته قبطو كأنتقار كتمك قبه بوهالا سماعيو هبست كأنيان ده تكالكالة على وكامنا علو كزي بوهالا أباب منو دام دموازنو يكزيابير فكادي هون علي النرسوم اسك أسرك أنا درس إهل سايك أم صوفات سمو يازونو قويو كزي بوهالا أباتاتشن أبا كيروس زوتر فرافري إيه سبه سبه بيهاجرو إيه هيده راج إيه لمنه وده ما داريو يملس جمره أباب منو داقن بمعالتن بلليتن كبعاتو عيوت عمنا برا زوت اللس ألوت يكو عمنا برا اندمن كوراكوري ساقدال اندي هالي قدل دمو بزو زمن دقمو نورم كالتات باندكن أبا كيروس مقف فلقا وده أهاجر هيده يكيلك إدوان نقوس موتو ياغرو هلو هزو دمو مبرات عبرتو دباب زرقتو عسكرينو كبو قاشات وراتشون يزو فرساتشون إيه سابو مشو إيه وطوسي عالك سواغين ياتشو كهاناتو ماات انتيزو كفيت سيزمرو دمو عييم أبا كيروس يهونون تأييك ويرد دازندك الربا عندون سو يهي ما يونغر من دن نبلو تأييكو يام سو كيلك إدون نغوس سلاموتا نزي دمو يمتاتشو عالك عشوشناتشو أبا كيروسم لاموتا سو اندي يادر غالونا انيس نغوس للجو سرغي يادر رغا مسولينا برالا أبا كيروسم لاموت سو ايهن يادن نكا كهاغرو تراتري سبسو أبا ببنودان دمو ودا اللبت ودبعاتو دمو تملس أبا ببنودان አንበሳሲ በላው አጽሙን በመሬት ተበትኖ አገኘው አባ ኪሮስ ፈጽሞ እያለቀሰ አጽሙን ሰብስቦ በባዓቱ ቀበረው ወደ ውጭ ወጥቶ ምርር ብሎ እያለቀሰ አቤቱ ጌታ ሆይ ለምን እንዲህ ታደርጋለህ ፍርድህ መልካም በመንግስት በመብል በመጠጥ በደስታ ይኖሩ በክብር ደግሞ እንዲቀበሩ ታደርጋለህ አባትና እናታቸው ሚስትና ልጆች ተተው بترارانا بواشا بسقومنا بسلوت بسقدت بدكامي يمنوروتن سقاتشون لعراوت تسات عالي فرده ملكام عالهونم مالم يعان تن فرده سالاوك ندال النسا بهياو سم ميال لبلو بدراتو مريت لايدن موتانيا بدراتو اندتانيا سوستك ان قوي اسكا سوستك ان يتقلت اللتن اگر دمو يلم كزيو هالا اسكارباك ان قوي بكولي تاسقاو تسانتاتكو عالاقا ندبرانج اتنمو سونتو تفكو عالاقا كزي وحالا جيتاچن يسوس كرستوس بملاك عمسالمتو تقاداي عربن ياكي روسوي سلام تايق قبهال نقره زند تناسالو اباتاچن اباكي روس جيتاي انت مانهالو جيتاچنم كسماي ملايكت اندو نا عالو يكزيابير ملاك كهونك بسم عب وولد ومنفس قدس بلالو جيتاتشن بسم عب وولد ومنفس قدس أحد واملاك عمين ناله أباتاتشن أباكي روس كاميريت شنسا بودد جزي سونتو كاميريت غار سلتت أباك من نسا تسانو بزيان جزي فتس اموچهو جيتاتشنم بأجيزوت فقق قبلو مدرن دمو يكيروسون سقا تاي آتيا جالات يانجزي يابا كيروس فتنو تنسا سونتون برتا أبا كيروس عبيتو جيتا يالو جيتام كراسو سكا اغرو دمو داسسو سونتو اندهز آنهون
አባታችን አባ ኪሮስ ወደ ምድር ሰግዶ ጌታ የፈጣሪ አለ። አይኑም ደሞ ተከፍቶ ጌታ እግዚአብሔር እንደ መብረቅ ሲለወጣየው እልፍ አይላፍ መላእክት አርባቱን ሰሳራሳቸውን ዘንበል አድርገው ሁሉም በአንድ ቃል ቅዱስ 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 አሸናፊ እግዚአብሔር ምስጋና በሰማይ በምድር የመላ ነው እያሉ ሲያመሰግኑ አየ። አባታችን አባ ኪሮስ ፈጽሞ አደነቀ። አንተ ጌታ ማን እያለ ወደ ምድር ደሞ ሰገደ። ጌታም አንተ ስለእኔ በዚህ ዓለም የምታገኘውን ሐላፊውን መንግስት ሚስተንና ልጅን ጥተውክልኝ የድንግል ማርያም ልጅ ኢየሱስ ክርስቶስ እኔ ነኝ ያለው። ወዳጄ ኪሮስ ሆይ እውነት ለሃለው ስለተውከው ሁሉ የብዙ ብዙ እጥፍ ይሰጣሃል ብሎ ነግርሃለው። እንዳንተ ትዕግስትን ገንዘብ ያደረገ በምድር ላይ አላገኘሁም አለው። ስራው ርያ ለሆነ ከምድርም ደሞ ለወጣ ለመጣ ለዚያ መጻተኛ መነኩሴ የተቀደሰውን ህብስት ለምን ሰጣችሁ? ስለዚህ ነገር በፊቴ እንዳይወቀስ የበብሉዳን ስጋ አነበሳ ይበላው ዘንድ ሰጠዋለው። ለሁሉም እንደ ስራው ይከፍለዋል። በዚህ ዓለም ፈጣሪ የገሰጸው ሰው ንዑድ ክብር ነው ያለውን አልሰማህንም አለው። ከዚህ በኋላ አባታችን አባ ኪሮስ ጌታ ፈጣሪ ፍርድህ ቅን ነው አለው። ጌታችን የነፍስህን ከስጋ መለየት ታይ ዘንድ ወደ ሀገሩ ሁሉ እንድትሄድ ከዛሬ ጀምሮ አዝሃለሁ። ካየኸው ደሞ በኋላ ወደ በዓት ተመለስ ብሎ ከእርሱም ደሞ ተሰወረ። ከዚያን ጊዜ ጀምሮ አባታችን አባ ኪሮስ በየሀገሩ ይዞር ጀመር። ከዚህ በኋላ ከዕለታት አንድ ቀን ተነስቶ ሲሄድ ከአንድ አገር ደረሰ። በዚያም ፈጽማ የታመመች አንድ ሴት አገኘ። ወዳለችበት ቤት ደሞ ገባ። መላእክት በአጠገቧ ሲመላለሱ አየ። በእጃቸው መሰንቆ የያዙ አሉ፣ የገነት አበባ የያዙም አሉ፣ ልብሰ መንግስትን የያዙ አሉ፣ የጽድቅ ድባብንም የያዙ አሉ። ሁሉም በአንድነት ፈጽሞ ደስ ይበልሽ፣ ከመከራ ወደ እረፍት፣ ከችግር ወደ ብልጽግና ነይ ይሏታል። እንደ ግድግዳ ከበው ይህን ሲነጋገሩ ከመላእክት አንዱ ስሙ ገብርኤል የሚባል መልአክ ወደ እርሱ መጣ። በግድ እንለያያት ዘንድ አላዘዘንምና ስለ እርሷ ምን ትላላችሁ? ምንስ ትላላችሁ? የገነት አበባ አሽትቷት አላቸው። እንዳዘዛቸውም አደረጉ። ነፍሷም በመዓዛ ገነት ተመስጦ ከስጋዋ ተለየች። አባታችን አባ ኪሮስ መላእክት ነፍስ ከስጋ ስትለይ እንዲህ ነውን? አላቸው። መላእክት ኪሮስ ሆይ እንዲህ አትበል፣ ይህ የምታየው ክብር ለጻድቃን ብቻ ነው እንጂ ለሃጣን ግን መላእክተ ሞት ደግሞ ከሰራዊቱ ጋር በሚያስፈራ ግርማ ይመጣባቸዋል። የእነርሱም ሥራ በዓይንህ ብታይ በጆሮም ተሰማ ዘንድ አግባብ አይደለም ማለት። ይህን ነግረው ደግሞ ነግረውት መላእክት ወደ ሰማይ ማረጉ። አባታችን አባ ኪሮስ አጋንንትን እንደ ሰው እስኪገዛቸው ድረስ ደርሶ በጾምና በጸሎት በስግደትና በምልጃ ኖረ። ዜና ተጋድሎ በየሀገሩ ሁሉ ተሰማ። ከዚህ በኋላ ሰይጣን መነኩስ የመስሎ ወደ እርሱ መጥቶ በፊቱ ሰገደለት፣ እንዲህም አለው። አባ አናኗሩ ሁሉ በሐሰትና በዝሙት የሆነ የሰውን ሥጋ የሚበላና የሰውን ደም የሚጠጣ እንደ አንተ ማን ነው? ሥራ ሁሉ በየሀገሩ ተሰምቷል አለው። አባታችን አባ ኪሮስ እርኩስ መንፈስ መሆኑን አውቆ በልቡ አባቴ በብኑዳን የገደለ ሳይሆን አይቀርም አለ። ቃሉንም መልሶ ከወዴት መጣ? ሀገርስ ወዴት ነው? አለው። ያም ርኩስ መንፈስ አንተ በድካም ያለ ስትሆን ምን አገር ታውቃለህ? አለው። አባታችን አባ ኪሮስም ከዚህ ተቀመጥ ብሎ ትንሽ ዋሻ አሳይቶ ከዚህ እደር አለው። ብፁዕ አባ ኪሮስ በቀኝ በኩል ወደ ባዕቱ ተመልሶ ይህ እርኩስ መንፈስ ካልቀደምኩት በላይ ላይ ይህን ድንጋይ ይጭንብኛል ብሎ በልቡ አሰበ።
ياركوس منفس سايك أدمو فيتون ودا مسراك ملسو الجن ودا سماي زرغتو عبيتو جيتاي لمنهالو سألوتي نمسمايني سلان تفكر عباتنا ناتن ميستننا لجوچون وندموچوننا يزمدن فكر هلو تچالهو أنت لمنو يسطع چوهل أنكواكو يكفت الله چوهل بلهالنا يالان تردات يلن يمنا يه اركوس منفس موجع انداغن يه دنگاي بلاي تجنو تجنو يدفنو يدفنو مزند ازاز ايالس اللي فتنو اندك عالو هنا عباتاتشن عباكي روسم بعب بولد بمنفس قدسم ازاقال له ايالا روت او درسة برستام يزلل مسغانان يتمسغن اكزيابيرن إننا مسغنو اللن على بمزمورنا بمحاليتم إلل إلل تان اكزيابير بسال فقزي يبرت تانو دنك تعمراتنا درق كدوسان تقوهان ملايكت لاني لدهاق القايه يدرقون دنك تعمرات يايوزن ديمتو علم سيطانم چوه عباكي روسوي اسكمتشنو يمتزغن يالو عباتاتشنم جيتاي كريستوس داقمن ياسكيمت عدرسنو علو سيطانم ويو اللين ويو تعلبين سالك ادمه قدم كن يالا عباتاتشن عباكي روسم زاري فتاري ردن يالا قدادا باقن يبلو واشعونو زورو سقرات باقن يجيزي بجيزي بسلاس يسم بتمر تمسك الامات تببت دنگايوانم فتاري اسكميمت عبات جيزي درس سيني انداتنا وجعالاتم سيطان جن دنگاوان تشكمو باباكي روسلي يجن بزند ودون برم يجزيابير ملاك وردو كفيتن يو تباب يوحالن يو تباب بلت سيطان زاري بزيج دنگاي ليفاجه ودون برم بلايوا بامات تفك جزي اند ادماس دنگاي كبدتش ماننك انك ام تسانو بلايوايم حيل اكزيابير تهج انواتال نالو اندزي سرا عباتاتشن عباكيروس سيطان انتتو وده باعتو هيدم اكزيابيرن ملعاك وده لاك وده سماي مارغ سوستك انك قوي بوحالا كانجديس ودي يمنكو سنان سرا امارزند وده للوش قدامات اهدال لو يالا سبا بتوات وطوتو وده اسكيت اس قدام هيده كمن قده مهيدوم يتنسى حيلو دكما بزيان سال نفسون بتمستو ملايكت وسدو عالمون هلو كفتركا اكزيابير من برفيت عدرسوتا يكدوسان المعبر ينبياتن النايا هارياتن ينت أنسن الناي مكارسن يابباب أولي لنا اندن نرسو يالو يكدوسان المنكوسات كبراية عبرامن الناي ساكن يايكوبن ناليلوچن مئمنان اياتشو حاتيات يليل لباتشو يهز آناتن مايبر لما سمت بمياسدن نك مسغانا سيامسة قناية جيتاتشن ييسوس كريستوس وداجي كيروس ودي تهدا اللهالو عباتاتشن عبا كيروس يمنكوسن نانسرا لمادو ويم لمار ودا اسكيت اس قدام نوالو جيتاتشن كأنت يتشال علاقينيهم آهونم ولا دبر باسات هيد بزيا دنك نگر تاگين يالله علو كذي بوحالا ملايكت نفسون كسگاو غارا اواه دوات عباتاتشن عبا كيروسم كأنقلفو نقطو سالم يايون سلسموم عدن نك قداناونم هيدو دبر باسات درس بيتا كريستيانم اجنسات بزيا عملاكن يولدج يم بيتاتشن سئلايتو انباون كاينو افسس مبيتي بقال كدانش اسبين يالات يم بيتاتشن سئل ودزي ممتاته ملكامنو عطفرا كأيه بوهالا يأباتهنم عاسم تتأبق زند ودبعت تملس بلا تناقرتشو عباتاتشن عباكيروس يهن بسم مغزي كمبيتاتشن سئل بتاتش سبات
ሰባት መቶ ስግደትን ሰገደ በዕብራይስጥ ቋንቋ እየዞረ እንግዳ ስለሆንክ ስግደቱ ይበቃል ከዓመት እስከ ዓመት በየቀኑ 300 ፍሬ ታፈራ ዘንድ የምረት መዝገብ ተዘጋጅቶልሃል የሚል ቃል ሰማ አባታችን አባ ኪሮስም የእግዚአብሔርን ሥራ እያደነቀ ከቤተ ክርስቲያን ወጣ በዚያም ገዳም ብዙ መነኮሳትን አገኘ አባታችን አባ ኪሮስም የፊቱ ደም ግባት ያማረ ቁመቱም እንደ ዘንባባ ዘለግ ያለ አይኖቹም እንደ አጥቢያ ኮከብ ደስ የሚያሰኙ ጥርሶቹ እንደ በረዶ ነጭ የሆኑ የመልኩ ደም ግባት እንደ ጽጌረዳ ቀይ ነበረ እነዚህ መነኮሳት እርስ በርሳቸው ይህ መነኩሴ ከግብጽ አገር ከመንግስት የመጣ ይመስላል ሰውነቱ በጾም በጸሎት አልጠወለገምና ተባባሉ ፈጽመውም ጠሉት ወደ ተናቀም ማደሪያ አስገቡት በዚያ መክፍራስ በሚባል ህመም ታሞ ብዙ ዘመን እያዘነ የቆየ ለሞትም የደረሰ ከመሬት ወድቆ አንድ በሽተኛ ማገኘ አባታችን አባ ኪሮስ ሚካኤልን በራስጌው ገብርኤልን በግርጌው ሩፋኤልን በቀኙ ሰዳክያልን በግራው በክንፋቸው ጋር ደውት አያቸው ከአባታችን ከአባ ኪሮስ በቀር ማንም የሚያያቸው አልነበረም መላእክትም አባ ኪሮስን በጉዳዮች ፊት ሞትን የማይፈራ አረበኛ ብለው እጅ ነሱት አባታችን አባ ኪሮስ አረፍ ብሎ መላእክት ከዚህ ምን ታደርጋላችሁ አላቸው ዓለምን ሁሉ ከፈጠረ ከእግዚአብሔር ዘንድ ታዘን ነው አሉት አባታችን አባ ኪሮስም እስከ መቼ ድረስ እዚህ ትቆያላችሁ አላቸው ይህን ነፍስ ከስጋው ለይታችሁ አሳርጉ እስኪለን ድረስ ነው አሉት አባታችን አባ ኪሮስ ወደዚያ በሽተኛ መነኮስ መለስ ብሎ በዚህ ገዳም ስንት ዓመት ኖርህ አለው ያ መነኩሴ 30 ዓመት ሆኖኛል አለው ዳግመኛም ከታመምክ ስንት ዓመት ሆኖሃል አለው 20 ዓመቴ ነው አለው ዳግመኛም አባታችን አባ ኪሮስ የገዳሙ አበምኔትና መነኮሳቱ ይጠይቁሃልን አለው ያ መነኩሴ ጌታዬ ፊታቸው ካየው 15 ዓመት ሆኖኛል ውሃቸውን አልጠጣሁም እህላቸውንም አልበላሁም እንደምታየኝ ሆኜ ኖራለሁ አለው አባታችን አባ ኪሮስ እስኪ ነገረኝ አባትህ ማን ነው እናትህስ ማን ናት አለው አባቴ የኬልቄዶን ንጉስ ነው እናቴም የራህራህ ንጉስ ልጅ ናት እውነት ለሃለው ያሩን ልብስ ወርቁንና ብሩን በአባቴ ቤት በእግራቸው ይራገጡታል አለው ይረግጡታል አለው አባታችን አባ ኪሮስ ወደዚህ ገዳም ማን አደረሰሃለው ያም ድውይ መነኩሴ እንዳንተ ያሉ 3 ሰዎች መጥተው በአባቴ ቤት አደሩ በእኩለ ሌሊት ፊቱ የሚያበራ ሰው መጥቶ ሚሳኤል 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 ብሎ ጠርቶ ሲነጋ ተነስተ ከነዚህ ቅዱሳን መነኮሳት ጋር ሄደ አለኝ በዚህ ምክንያት ወጥቼ እነርሱን ተከትዬ ወደዚህ ገዳም ገባው መልካም ስራም ባልሰራ እንደነርሱ መነኩሴ ሆኜ ኖርኳለሁ አባታችን አባ ኪሮስም አጽናናህ ዘንድ ስማ አለው አንዋኗሩ በገዳም የሆነ ፍጹም ደሃ የሆነ ስሙ በብኑዳ የሚባል አንድ ባህታዊ መነኩሴ ነበረ ሰይጣን ክፉ ነገር አምጥቶ አሳተው እግዚአብሔርም ስጋውን ለአንበሳና ለሰማይ አይዋፍ ሰጠ እርሱም ከሮም ንጉስ በታች የሚገዛ በዘመድ የከበረ የኬፋስ ንጉስ ልጅ ነበር አለው ዳግመኛም ስማይ ልንገር የሮም ንጉስ ልጅ የሚሆን አንድ ደሃ ነበረ ከበትር በቀር ምንም ምንም ሳይዝ በድብቅ ለምናኔ ወጣ ያን ሰው እኔ ፈጽም ያውቀዋለሁ በረሃ ለበረሃ ተራራ ለተራራ ይዞራል በሕይወት ይኖር በሞት ፍጻሜ አላወቅኩም አባታችን አባ ኪሮስ ይህን የሚነግረው ስለ ራሱ ነው ዳግመኛም አንድ የንጉስ ልጅ የሚሆን ደሃ ሰው ነበረ ማቅ ለብሶ ከሰንበት ብቻ በቀር ሳይበላ በቀንም በሌሊትም
بتروفات ينور نبره بزي سراس على بكبر عرفه نفسهم برهان عيان ملائكة وسدو بمنقست سمعت عنوراته واندمي هوي عون سمالنگره يكزياب هيرن تكساس عط مرمره يكزياب هير يود دون يكسس عالنا بشتن يو عبا ميسا إلم يمي قباني بأونات عقين تونيال نهات ياتين متن تكفلون يالال ين بلو زم مالا عباتاتشن عبا كيروس عبا ميسا إلن يكزياب هير كدوو ياسن عبتو زند بزياش لليت سيس اللي عدره جيتاتشن يسوس كريستوسم بزي عالم مكارا يتك أبلو خوالا يدسة تالو كدما عالم ينبرا عالم ناس عالفو يمينور هالليلويا يكدوسان تسفاتشو هالليلويا يسعرك أنموغاساتشو هالليلويا إيالو فتسمو إيامسقنو كإلفا إلاف ملاعي تغارا متا أباتاتشين أباكيروس بايو كزي مدرس هكدو فتاري جيتاي كزي منامت أهلو جيتاتشين سلزي دها منكسي سلت الرهن ودان تمت أهلو أباتاتشين أباكيروس بزي دوي يه دها فتسمو تجنقو لنا يارف زند جيتاي فتاري عسن أبتوالو جيتاتشين أني أنتن فتسمي اندمود ملاعكت ياوكو زند يهن يغنت إس كأجة تك أبلة بزي بشتن يالايت عالوالو أباتاتشين أباكي روسن داززو عدرغ نفسوم يالس عرنا يالهمم فتنا كسغاو بتمست وطليجي جيتاتشينم بأجو تك أبلو سامات كأرسو غارا ببرهان سرغ اللاسك أمتوات وده سماع الرغ بمنغست سماعات عنور أباتاتشين أباكي روس يادناكوت لقصو فتسمو يالك أسا أبا ميسائيل اندارف هيرو لأبا منيتو نگرو أبا منيتو من سمتو چلالو أباتاتشين أباكي روس تكرفلو عيتوت يمنكسي اند انان تسوائد اللمن عالو أباكي روس سگاو اندیک أبر فتسمو بلمنو گزي أبا منيتو بچ انك منكو ساتو نعززلت كاناتونا منكو سات يمي قبو ماعت انتون مغن نزون عمدتو أباتاتشين أباكي روس يركس ماعت انتاتشوهن أسوى قدو يالي بإقزيابير سم أوقزاتشو أوقزاتشو يمياتنوتن ملايكت عالونا بچاس غاون كبرو تالاتشو النزيام منكو سات ييت إبيتن يا منكو سي كوديتنو يمتاو تبابالو باباكي روس لاي يان غورا غورو ودارفو منوكس بيت غبو ليك آن ملايك تتنستو كاروينا ميا سليكنا سندروس لبننا تف قستم ينبمي بالت آن آتانو يت آن آتشو معزا بيتون ملاو النزي سنفوش منوكو سات يي منوكسي سراي يوك آلن ين معزا كوديت آگيني ملايكتن عناياتشو مننالو كزيبو على سغاون وسدو كغدامو وچي بانگدامك عبرك عبروت يانجزي كمك عبروت روحا فلك لبشتن يوچم فوسون عباتاتشن كدوس كيروس فتسمو إيالك سلت كاينو منوالا قوارتم بلبو يمادريا بالي بيت موتوالنا وده النزي عمنكو ساعت بيت انديت غوالو حالة وده بيت كريستيان يودو دول دولة تانا ناشوم تالا لاكو منكو ساعت وده النرسو تسفسفو عبا بنيتو عبا كيروسن كأنيا من اللحالو عبا تاچن عبا كيروس يسايت آنن قدانا اندت تكتلو ندانن چل اندتلو اكزيابير اندزي عزوالن علاچو عبا منيتو لانتنا كانت غار لعلوت يتفاتكن انددرس باچو اونت لاچو هالو علو لگرلوتم دنگانسو جيتاچن اند إلياس بالسرقلا بسغانا بنفس بمكاكلاتشو نتقو يسلاساون كان قودانا باندك ان كواعد تواس قباو بماغستو عرماوان كسر متتو يان قدام كبابوت كأنسوم عندسن كواسايكر بسيف قدولاتشو قداماتشون بأساتا قطلو تالاتو چارماوان يركس ماتن تاتشون وسدو يسيتو چاتشون تيس
مموك عدرقوت عبات عجن عباكروس يركس ماتن تحجون عصوك قدو يالاتشو سلزينو منفس قدوس قلس قلت سل انرسو تنبيت تناغرو علينا عبات عجن عباكروس ببعاتو سال ملايك تلمت يتراروات ونفساتشون ودسي قلسيوزدو سي چاوتو باتشو عايتو يي مكرا بقونت تقباتشو علم يكزيابير سرا يادنك كباتو سايوتا أسرق أنكوية بأونات تغباتشو سلا اللي ستتنجوك أساتوني إيال بلوبواسف عرباك أنم ليس أم جمرم أسرق أنك تفلس أما بوهالا عالمراتشو مننا سلا النرسو عطدكم يميلك عال ودي أرسو متا تزازونم مالتك أبلم بس أمنا بس ألوت سغاونا دكما داقمينيام عرباك أن بتفلس أما جزي عالمراتشو مننا سلا النرسو عطدكم يميلك عال ودي أرسو متا قالون مسماتن بيالي بس أمنا بس ألوت داقمينيام فلس أمو سغاونا دكما عرباك أن بتفلس أما جزي سوستنيا عالمراتشو مننا سلا النرسو عطر كم يميلك عالو درسو متا عباتا اچنا عباكي روز سرعات من كسنان مارالو بيي براسي مكران عوزو بلو فتصمو عزن ين بلو كبعات توتو كغالي بالچوت دنگاي لاي بجربو تنيا سگو درقو انده تت عباس عصاهون كالوم ود ارسو متو عالمرات چو مننا سلا النرسو عطر كم على الكوهم من علو عباتا اچنا عباكي روز لملايك تسلمت مزبا بيشا هون كوفت عريس وديت چل لالن يال يين البلو كزيا بغالي بالچوت دنگالي تملسو بودو تنيا كغالو بالچوت دنگاي نالك صوم بزاتي تنسا ولت تاينو چو تاورو مايتم تسانو كزي بوالا ديابلوس كروك اونو بأني لاي يمت النساسا كيروس انتنهنم بقال كدان بزوجين كأني وسد جنزوجين نفساتن لتوسد تنستهال زاري ماني يردهال عينين تاوروالنا يزيالن بران كانت تصوروال ماني مرهال لالو عباتاتشن عباكي روس يديابلوس نگر بسن ماغزي مرر بلوالك سو ودكزيابيرس اللي جيتاي فتاري زتنا زتنيو نگد ملايك تته كباريا ملكوت ساتل لي وده إنيا متأتا كاتي آت بچا بكر ينيا نبهيري بهيري عدر كايدا لمن كاتي آت بچا بكر سراون هلو يسر رايدا لمن جوچين زرگتا سلا إنيا بمسكالي تسكال كايدا لمن جوچين زرگتا سلا إنيا بمسكالي تسكال كايدا لمن عملاكي عملاكي لمن توكن ييالا عايدا لمن انيما كانتا غارا اكل ساهون فتاري بزي مرت لليلوت الاتج لمن توكن الالو يسيطانن مكراتشو درسو بنيالنا ينگر سينگر يسرقل لادمس سما بزي عالم يمي مسلو ليلة ملكا مازا شتت جيتاتشن مود ارسو متوتو سلام لان تهون بأونت وندموچن يمتود سونتون لوندمو بيزادرگو يميسات اندان تهال لالاقين يوم يتقبل كو مكرا هلو لسو هلو متى سيبيا ليهون بأي يروساليم سماوي تسفوال بيه بأونات نقرها اللوالو لجوچون بأن تسم يميت ارا ويم بسم يميت ارا ويم يقر لين مسعف يسعف يسعف ويم يانبب ويم عمنوس اتبلو يسمى يزلالم يهوتن ياقين يال داقمينيا بسم لبيتا كريستيان اتعانن ليلة مبعا يسطة عصراتي هون اللي يالا مرمر كان تغارا وده منكستة سمايات يغبال علو قلو لاتونم بفيتي اندان تملكا مواغا ياغن يالالو يين بلو بولت جوچو راسو نيزو اسكا اغرو تفر درس داساسو سونتو منم اندالا غنيو اندهسان هون بسو كيروس وده مدرسا قدو جيتاي فتاري زاريس بفيتي بالموالنتن اغنيو هالا هيدوم غرلين مسمات بايت چالو كبيتو هونو سوست گزي سگدو عملاك كيروس بلو سمين الناسمين سوست گزي يترا يالو قسا كانت غارا وده منكست سمايات يگبالالو عباتاچن عبا كيروس بفيت بالموالنتن كاگنيو نزيان بباسات قدام ينبرو منكو سات مارلين يالو
ጌታችንም እነዚህ መነኮሳት ያመጧቸው ዘንድ አዘዘ። የነዚህ መነኮሳት ቁጥራቸው 798 ይሆናል። ጌታችን አባታችን አባ ኪሮስን ጸሎት የዳኑ እንሂ ናቸው ምን ላድርግልህ ተሻልሃለው? አባታችን አባ ኪሮስ የምሻውስ ወደ መንግስተ ሰማያት ታገባቸው ዘንድ ነው አለው። ጌታችን መንግስተ ሰማያት መልካም ለሰሩ ለሌሎች አዘጋጅቻታለው እነርሱ ግን ከመልካም ሥራ ምንም አልሰሩምና በምን ሥራ ወደ መንግሥተ ሰማያት አስገባቸዋለሁ? አባታችን አባ ኪሮስ እንኪያስ እንዲህ የሆነ ነፍሳቸውን ከሥጋቸው ጋር አዋሃደ አስነሳቸውና መልካም ሥራ ይሰሩ ጌታዬ አንተም ፈጽመ ምሕረት አድርገላቸው አለው። ጌታችን ወዳጄ ኪሮስ እንዳልከው ይደረግልሃለው እንደ ቃሉም ተደረገ። ፈጥነውም ተነሱ። አባታችን አባ ኪሮስ ባዩት ጊዜ ፈጽሞ አፈሩ በፊቱም ሰገዱ። ጌታችን ግን አልተገለጸላቸውም ነበር። አባታችን አባ ኪሮስ ነፍሳችንን ስጋችንን ለአንተ አደራ ሰጥተናልና ከዛሬ ጀምሮ ለሕይወታችን መሪ ሆነሃል አሉት። አባታችን አባ ኪሮስ ልብስ ምንኩስናን ያለበሳቸው ዘንድ ወደ እግዚአብሔር ለመነ። ፈጥኖም እንደ ቃሉ ተደረገለት። አባታችን አባ ኪሮስ ወደ ውጪ ወጥቶ ትንሽ መንገድ አሳይቶ ይቺ መንገድ ከገዳማችሁ ትደርሳችኋለችና በዚህ መንገድ ሂዱ አላቸው። እንዳዘዛቸው አደረጉ። በስድስት ቀንም ከገዳማቸው ደረሱ። በዚያም ኖሩ። ቤትና ቤተ እግዚአብሔር ሰርተው እንግዳ መቀበልን ለድሃ ማዘንን በጾምና በጸሎት ኖሩ። የጻድቁ አባታችን የአባ ኪሮስ በረከት በእኔና በእናንተ በሁላችን በሕዝበ ክርስቲያን ላይ ጸንቶ በእውነት ለዘላለሙ ይኑር አሜን። ያቀረብነውን ጸሎት ልመናችን እግዚአብሔር ይቀበለን። እንደ ቸርነቱ ነው እንጂ እንደኛ ኃጢአት ብዛት አይሁን። ሁላችንም በእያለንበት እንዲጠብቀን በአንድነቱ ነን። ቅዱስ የሆነውን ስሙን አባታችን ሆይ እንበል። አባታችን ሆይ በሰማያት የምትኖር ስምህ ይቀደስ፣ መንግሥትህ ትምጣ፣ ፍቃድ በሰማይ እንደሆነች እንዲሁም በምድር ትሁን። የዕለት እንጀራችንን ስጠን ዛሬ፣ በደላችን ይቅር በለን እኛም የበደልነውን ይቅር እንደምንል፣ አቤት ወደ ፈተና አታግባን ከክፉ ሁሉ አድነን እንጂ መንግሥት ያንተ ናትና ኃይል፣ ክብር፣ ምስጋና ለዘላለሙ አሜን። እመቤታችን ቅድስት ድንግል ማርያም ሆይ በመልአኩ በቅዱስ ገብርኤል ሰላምታ ሰላም እንልሻለን። በሐሳብሽ ድንግል ነሽ፣ በስጋሽም ድንግል ነሽ። አሸናፊ እግዚአብሔር እናት ሆይ ሰላምታ ላንቺ ይገባሻል። ከሴቶች ሁሉ ተለይተሽ አንቺ የተባረክሽ ነሽ፣ የማኅፀንሽ ፍሬ የተባረከ ነው። ጸጋን የተሞላሽ ቅድስት ሆይ ደስ ይበልሽ፣ ልዑል እግዚአብሔር ከአንቺ ጋር ነውና ከተወደደው ልጅሽ ከጌታችን ከመድኃኒታችን ከኢየሱስ ክርስቶስ ዘንድ ይቅርታና ምሕረትን ለምኝልን ኃጢአታችንን ያስተሰርይልን ዘንድ ለዘላለሙ አሜን። ምስጋና ይሁን አንድ አምላክ ለሚሆን ለአብ ለወልድ ለመንፈስ ቅዱስ ዛሬም ዘወትርም ለዘላለሙ አሜን። የተወደዳችሁና የተከበራችሁ የክርስቶስ ቤተሰቦች፣ የእናታችን የቅድስት ድንግል ማርያም የአስራት በኩራት ልጆች፣ ሁላችሁም ይህንን ምስል ድምፅ የምትሰሙ ሼር ላይክ በማድረግ ለምእመና እንድታደርሱ በጻድቁ አባታችን አባ ኪሮስ ስም ጠይቃችኋለሁ። ከዚህ በመቀጠል ደግሞ የሰማዕት ቅድስት ባርባራን ገድል በስላሴ ስም አነባለሁ። እግዚአብሔር ለእኔ የማንበቡን ስልጣን ይስጠኝ። የእናታችን የቅድስት ድንግል ባርባራ ገድል። ቅድስት ባርባራ የክርስትና እምነትን በፍጹም ልቧ አምና ተቀብላለችና በመንፈስ ቅዱስ ኃይል በመታገዝ አባቷ የሚያመልከውን ጣዖት በግልጽ ተቃወመች። ደካማነቱም ደግሞ በመግለጽ ያም ጣዖት በራሱ ምንም ማድረግ እንደማይችል በግልጥ ወደ ክቡር መስቀሉም ደግሞ እየተመለከተች ይህ ለዓለም ድህነቴ ያደርግ ዘንድ የተሰቀለበት የጌታችን የኢየሱስ ክርስቶስ መስቀል ምሳሌ ነው በማለት ከተናገረች በኋላ አባቷንም ከንቱ ከሆነ አሳብ ተመልሶ የፈጠረውን ፈጣሪ እግዚአብሔርን እንዲያመልክ ጽኑ በሆነ ቃልም ደግሞ ተናገረችው። አባቷም የቅድስት ባርባራን የእምነት ምስክርነት ሲሰማ በቁጣም ከሰገባው ሰይፉን መዞ ሲያወጣው ድንግሊቱ ባርባራ በማየቷ ከሰይፍ ለማምለጥ ስትል ከፊቷ ደግሞ ሸሸች። ልታመልጠውም ሮጠች። በእግዚአብሔር ኃይል በመታገዝ ደረጃውንም ደግሞ በፍጥነት መዝለል ከግቢው ውስጥ ወጣች። ከፊት ለፊትም ያለውን ድንጋይ አምላኳ እግዚአብሔር ያን እስራኤላውያን ከፈርዖን እጅ ያድን ዘንድ የኤርትራ ባህር በመክፈል ደግሞ እንዳሻገራቸው
هلو بدنك تأمراتو لولت بمكفل دمو أسالفات كاباتوام زند لمشش بمنوريا آت أغاو ودالو ترارا بفترات غسك غسكي بجيتا اتشين بعملاكا اتشين بمدان اتشين بإيسوس كرستوس مامنوا أباتوان إجيك سلاس قطع يالجي زو دمو انداي غرلات انداي بكالات كترارا وصر دمو تدبكج أباتوام بگیزیو بالا سلط آن نبرن نا و تدرچن فلگات یامت آت زند بتازد زو مسیرت کدیستی تون دمو کت دبک آتش بته بو تعبم از ود آبادو از زند دمو سدوات نگرگن که انواع گر بلبواییس الیچ آبادو اندای بک علتن نا کفاتن نا ونجل بته مول جوچو اندای تفو و تدرچن دمو لمنی چاچو هنوم گن و تدرچ کالان سایسمو ببود یه متوات به اگرچه او یه رکتوات. اگران به میاز به مریت لای یه گوته تو لاباتو اصل فلم استدی زاویه دو. کبزوسک ای به حالا به مدربیت بچل ما سفرادمو. اگه مده آسروات اسکمتوات. یه لمن مجبور نامتت بچون تکمت زندنو موت لاتیه دو. کدست بار بارا سل کرستوس بلا کمک کراو خلو سلت سعت فج به مچرشم به گزوت بیت به متاسرا دستنیم دم به متاسرام دستنیم نبرچی سل سموست ل مکرایی تقبل چبت عمل آقام علت واتم به میکاتلوت مکرام دمو دمیردات نه دمایلیات ل مجلس ایردات نه یارگا گازن دمو ملاکونو در سوالکه زیابیم ملاکون رو ارسال که خیابیم سکمه ارسال درس اندیردات ناب امنت و اندیاز آنات لبوان ود خیابیم به مدرک آن نالیت بسالوت دمو کس اونو اون وگر دمو تماس نبره. هنوم گن تصفایالک قرط او آبادا به توسنه ی ساعت لیونت ود اسوازند یمتا عدیسونی کرستن امنت اندت تو آت بکویت ایکات نبره. یهونن نا سوگن به من این یوم گزیه دمو یا باتوان حساب یا باتوان حساب اندم مات قبل عدن یوان انا ودا جوان لزلالم یم مای توات اندمو مدانی تاچن یسوس کرستوس لگی جاوی دستان بمیال فعالم دمو اندم مات قیرو مچم اندم مات تو بسنو کال تنگر نبره یزی عالم مکرا بفکر بمدر مکاکل بکرانیو بتتکلو دمو بفکر زوفان بمسکلو لای دمو یموتون یان یک ارانیون بگ گیتا چن یسوس کرستوسن فکر کلبو اندم مایتفا که قدوس پاولوس گارا دمو اندی بلا زمرچ که کرستوس فکر یمیلی ایمانو مکرا ویس چنکت ویس سدت ویس رحاب ویس مراکوت ویس فرحات ویس سیف نونم قدست بار بارام اباتوا دیوس کراسم یه لجندمو یک دست بار باران یا ایمانو تانس انات بمایتون نبه کرستوس بمامنو اجیک تکوتو توال نه یک ساز زند ود هاگر گجی ود مرکیان زند دمویده مکنونم اندیامت وات بسط اوت ازاز مسرد و تدرچ آسراتیم تو از زنده مهرو تاساس منت به می نبب و یکوپتیک ارتدوکسی بیت کرستیان سنگسار دمیلودم و تاتو باربارا سل کرستوس آرینی نت به تعلق دمس ست مسکر عباتو اسمتو اجکت کوتو که حالوای کتلات نبره کدستی تو سل اجزایر کبر یزمرچن ن. یام سگانش ستیر کفیت لفیت آن دتلک دنگاین برنا لولت به مکفل به فتنت لولت به تکفل و دنگاوست کال لفچ و حالا دنگاون دک ادمونوال نگرگن عباتو به دنگای زوریا استوان لمعنت فلگو سیات آت وده بیتو دموسی ملسه لجنم به منوریا بیتو تک امت آگینی کتام داغم تک اسکسوبت اندک فو آوریم به فتنات بلع علیدمو به مزلل وده گشودمو مرک این زند دیوس داد لو تدرو چه سال فوست ات اندلی با یه فتیدمو اسرعات سیوس دادن عباتو آدمو لایی میاسایونی چکانی با انکروی میملکت سوچ نبرو کسوچ تتبکو
بمسحاف قدوس نگرگن ودشنگوه سال فويساتوه چوهل بمكرابات چوم دمو يگفتروه چوهل يگفوه چوهل كساوش تتبقو لأنرسونا لحيزابه مكر دمو اندينو سلاني ودگجوه ودنگستاتم توسدالة چو وندم وندمون عبات لجون لموتا سال فويساتال لجون بولاجو چاچولا ينسال يگرلوه چوم مال بهولم سلسمیت الله چطور نالله چطوربلو لمکاراتشن سنت یهون زند تنگروال سلوانم و تاتوک دست باربارم یاملا قانق آل لمنگرو برهان به مادرک سلک دستم است مکاران لمکقبل راسوان زگاجش بتالک دستم استوام بمون ی مکارات سوآن لتق امس تزگاجش به فکر موت هیوتون ستو یادآناتن گیت آب فتصم لب آب فتصم نفسا به فتصم حیلوا و داوال چننا سلسموست مکارا مکقبلن مرتاجش کدست باربارا برام کجیم دموگبی به درسش گیجه یروم آویانن تعوت کمالکننا کماموت آندون اندت مرت مرچ آت سات آت بفتنتم كدست باربارا موت لاني ملكام نو بلاد مملسيتشي بنقوسو بيت دمو كتدلات دلنورو دهننت دمو بهيوت كمنور يلك موت مرتاتشي مكنياتوم لعالم كبر كما موت يلك لكرستوس فكر مموت اججي بلتالنا بزي هيوت منقد لجيتي لإكزابير يالنين فكر عساي بتالونا آمين يناتاتشيني كدست باربارا بركات بني النابن أنت بقول لكن بهذا كريستيان لا يبغون تسانتوا لزل عالمو ينور آمين سنعتوا أنين من أنتم ولا كنم يا برتان لكريستوس عندنا مسكر هجرا كنم سلامون فكرنا عندنا تنزياري من لسلن زن بعندنا تنن كدوسيون ونسمون عبادات كنوا ينقل عبادات كنوا بسمايات متنون سمايك أدرس من قستات متى فکاده به سامان دونه چند دوم به مدرتون جلایت انجاره چنست انزاری بدلات چنی کرولن یامی بدل نونی کردن دمنل عبیتو رفتنات تاگوان که کفول وادن انجی منگیستی انتنات نام حایل کبر مسکانا لزلا عالمو آمین مبی تاچن کدست جنگل ماریم خوی به ملاکو به کدوس گبریل سلام تا سلام نلشالن باسابش دنگلش بسگاشم دنگلش یاشن نفیه گزاویر ناتوی سلام تالان چی گباشال کسی تو چلو تلیتش انچی تبار رکشنش یمایی سنش فری تبار رکنم اگانی تمولاش کدستوی دستی بلش لولو گزاویر کانچی گار نوننا کتو ددو لجش کگیت اچن کمدین تاچن که یسوس کرستو زن یکرتان نامرت اللہ منگلن حتیات اچن یسری لنزن لزل عالمو كذي بمكتل دمو يلتون سنكسار بسلاسي سمانة بالو عندام لاك بميهون باب بول بمنفس قدو سم ساني سمنت بزيك ان عم لاكن يول لدج بولت توغن دنگل يونج يم بيتاچين ماريام يتاووك اچو بوها منج زنديا لج يبيت كرستيان قداسينو ارسوم كبريق باونا جيتاچن يسوس كرستوس كارسوا غارا ودى قبس اگر تسدو سملس يافلق او يتباركة متاتبيانو يهم اندهنو لس عدقو يوسف يكزيابير ملاعك بهلم تقل سولت حسانون نان ناسون يزه ودى قبس اگر هيدالو يوسفم نكتو تنسا كبريق باونا حسانون جيتاچنن اناتونن ناهتوا سلومینن یزو وده گیبس اگر هیدو بزیان بوستوا بلو بزو اگروچ یزورو سوست آمد کسدستور هونو نورو هیرودوسم کموت بوحالا یک زیابیر ملاک لیوسیف ولت تنیا تگلت اللت وده اسرائیل ماگر حسانون اناتون یزو اندیم ملس سازززو بمیم ملسوم گیزی وده معالک آدر رسو کزیام وده مات آریا اگر در رسو یچم کبریگ باوننا گیتاچن یسوس کرستوس وحای فلک باتننا یمتات اویا بوتا ایهونه چنات ارسوام اسکزاری علیچ سووچم که اگرو هلو که ینگدو هلو متتو عملاکن ودو لده چننا بدنگالی سگا بدنگالی نفس ودس اناچ کدست دنگل مبیتاچن ماریم یلم منالو
كتباركو يوها منج تاتبو كدوياتشو هلو يدنالو بزاريتوك ان ككبرج بيتا كريستيان يباركالو ارسوان ما بيتاتشن لمرت عتنا لودتات بسقام الناتو لادر رقات سل ارسوان زمد لهوننا ودر سولاك الربن وراشو تشم لادر رقل لكزيابير مسقانيون لزلالمو امين بزيتشلت ياندشي هولت سماتات متا سبياتشونو درقمو يأت كاروننا ياولوجيس يبقالاتشو متا سبياتشونو بس قلوتاتشو هولاتشن يكريستيانو غنوتشن اكزيابير يمارن لزلالمو امين بزيتشلت يرمانوس النات تمدا عرفت بركتوا كنينا كنانتا كولاتشن كذب كريستيان غارات انتو بونت لزلالمو ينور امين يلاست يقربنون صلوتاتشن اللمناتشن اكزيابير يكابل اندى چرنتو نونجي اندى نهات ياتبزات ايهون هولاتشنم بيالن بيت يكردوسانو بركت يدرسن كتام من بيت السرات كتام من بيت دوو اكزيابير يفوسن كتاسرن بيت كاغان انت السرات بكردوسانو عدرو دنكيس سعمري ميادرگو اكزيابير هولاتشنم يفتان تاسرو لميچ انكو تفرد لتقواد لباتشو بيتوبيا بساود عربيا بتلايا يالمات يالوتن هولو اكزيابير يسفتالن كانون يباركلن ليزون يباركلن لليتون يباركلن كانون يباركلن سنانب يقدلون ينتفون بافا ملاكتن يمولالن يكرت عملاكي الزكرن باندنتون ان كردوسيونون سمون عباتاتشونو ينبال عباتاتشونو وي بسماعات يمتنور سمي كرس منقستتم تافقاد بسماعين دونتشن ديون بمدرتون يلاتن جراتشن استنزاري بدلاتشن يكربالن እኛም የበደለውን ይቅር እንደምንል አቤት ወደ ፈተና አታግባን ከክፉ ሁሉ አድነን እንጂ መንግስት ያንተ ናትና ኃይል ክብር ምስጋና ለዘላለም አሜን መቤታችን ቅድስት ድንግል ማርያም ሆይ በመላእኩ በቅዱስ ገብርኤል ሰላምታ ሰላም እንልሻለን በአሳብሽ ድንግል ነሽ በስጋሽም ድንግል ነሽ ያሸናፊ እግዚአብሔር እናቱ ሰላምታ ላንቺ ይገባሻል ከሴቶች ሁሉ ተለይተሽ አንቺ የተባረክሽ ነሽ የማኅፀንሽ ፍሬ የተባረከ ነው ጸጋን የተሞላሽ ቅድስት ሆይ ደስ ይበልሽ ሁሉ እግዚአብሔር ካንቺ ጋር ነውና ከተወደደው ልጅሽ ከጌታችን ከ ዳኒታችን ከኢየሱስ ክርስቶስ ዘንድ ይቅርታንና ምሕረትን ለምኝልን ኃጢያታችንን ያስተሰርይልን ለዘላለም አሜን ምስጋና ይሁን አንድ አምላክ ለሚሆን ለአብ ለወልድ ለመንፈስ ቅዱስ ዛሬም ዘወትርም ለዘላለም አሜን
ለጻፍ ወኔ ሰሌዳ የልብ አርገኝ ርክት አዳ ከሃጢያት ባህር ምልጃ ቢነጥቀኝ ደብረ ሊባኖስ ለክብር ቆምኩኝ ታመረግሮም ገለ ቅዱስ ለሰማይ መዝገብ ይበቴ እንዲጻፍ ተክለ ሃይማኖት በምልጃን ረፍ ተክለ ለጥራ የምሰት ህይወት ሰይጣን ራደ ጣውታፈረ ልቤም ለስነ ይኸው ዘመረ ጀንበ በወንጌል ብርሃን የኢትዮጵያ ክብር